دروت دروہ بات، شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ، وش و دراہ و سلامت بات ات، امروز ءِ بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمنداں، مرچی کہ یک شعرے کہ من ایشی ءَ وانگ ءَ ہاں، اے من چہ فقیر شاد ءِ پٹ پولی کتاب میراث ءَ آئی ءَ زورگ ءَ ہاں۔ او آ شعر انت میر حمل ءِ جیئند ءِ او شیر ءِ جنگ ءِ شعر۔ چونکہ میر حمل کلمتی وتی وہد ءِ مستریں بلوچ سردارے بوتگ، وتی ٹک ءِ سردار بوتگ۔ اے زانتگیں گپے کہ اے ڈولیں مردمانی کار و دزگٹی ہم باز بوتگاں، ہر روچی یک جاگہے بوتگاں۔ و پدا مہلوک ءَ پہ اے ڈولیں مردماں ہزار کار ہوں کپتگ۔ چہ اشاں ابید پیش ءِ زمانگ ءَ راجانی ہمک جیڑہ ءِ گیش و گیوار ہما راجانی مستر و کماشاں گون بوتگ انت۔ ہمے رنگ ءَ ہم گوں حمل ءَ یک انچیں قصہ ئے ہمگرنچیں کہ حمل گوں وتی کاراں دزگٹ بیت و آئی ءَ باز وہد گوزیت کہ آ وتی یک لوگے ءَ شت نہ کنت۔ گڑا آئی ءِ لوگ بانک دل تپرکہ بیت کہ باریں حمل ءَ چے بوت کہ آ حمل مئے نیمگ ءَ آیگ ءَ نہ انت، آئی ءِ سوب چی انت، آئی پرچہ انچو دیر کت؟ گڑا چہ ہمے لوگ بانکاں یک لوگ بانکے وتی یک رازداریں جنی آدمی ءَ کلاہ دنت و پہ آئی ءَ راہ دنت کہ برو حمل ءِ حال ءَ بگر۔ گڑا آ جنی آدم روت و یک جاگہے بی پنی ءِ کنڈگ، ہمودا گوں حمل ءَ ڈیک دنت و گوں رسگ ءِ شرط ءَ آئی ءَ، آئی ءِ وتی لوگ بانک ءِ کلہ و پیغاماں آئی ءَ دنت۔ گوں ہمے کلہانی رسگ ءَ آ میرزا ءِ تچوکیں اپس ءَ سنج کنت و ہما شپ ءَ چہ پنی کنڈگ ءِ کلاں در کیت، دیم پہ وتی لوگ ءَ روگ ءَ بیت کہ راہ ءَ ماں سوائی ءِ نزیک ءَ کوہانی توک ءَ یک تنکیں جاگہے ءَ گوں شیرے ءَ ڈیک وارت۔ اے شیر ماں سوائی جنگل ءِ گورانی شکار ءِ سر و ایز ءَ بیت۔ من چما پنی کنڈگ ءِ کلاں، شیر چما سوائی تڑیں گوراں۔ گوں شیر ءِ گندگ ءَ میر ءِ اپس جک جنت و اوشتیت، وہدے کہ شیر اشاں گندیت، گڑا نردگ و شندگ ءَ لگیت و پہ اشانی ورگ ءَ زہر گیپت۔ نوں میر حمل زانت کہ شیر چد و دیم مارا وارت، گڑا چہ وتی کمان ءَ اندازہ چار و پنچ گلمبوکیں تیر شیر ءَ جنت کہ چہ اے تیراں شیر ٹپی بیت، بلے نہ مریت۔ رندا آ وتی زہم ءَ کشیت و شیر ءِ گردن ءَ جنت کہ آئی ءِ سر چہ جون ءَ جتا بیت۔ چہ شیر ءِ جنگ ءَ پد آ شیر ءِ دست ءَ بریت تاکہ باندا دگہ یکے مہ گوشیت کہ شیر من جتگ۔ چہ ایشی ءَ رند آ وتی لوگ ءَ روت و گوں وتی لوگ بانک ءَ شیر ءِ ڈیک دئیگ ءِ کسہ ءَ کاریت کہ چہ ایشی ءَ آئی ءِ لوگ بانک وتارا باز ملامت کنت کہ ہرچی بوتگ اے چہ منی سوب ءَ بوتگ کہ من پہ تئی نیمگ ءَ کلاہ کتگ و تو چہ منی کلاہاں پد در اتکگ ئے کہ شیر ءَ ڈیک داتگ۔ گڑا میر حمل آئی ءَ تسلا دنت و گوشیت کہ تو پہ اے گپ ءَ وتارا ملامت مکن و پریشان مبو کہ اے رنگیں کار باز بری مردانی سر ءَ کپیت۔ نوں بیا چارنت کہ شاعر ءَ اے کسہ شعر ءِ زبان ءِ تہا چونی ءَ بیان کتگ۔ اے اولی شعر ایں، چونی ءَ دو سے شعر پر بندگ بوتگ، حمل و شیر ءِ شعر۔ اتکگاں پیگام گوں گداریگاں، گوں زری نوداں لڈگانیگاں، کوسری کبگاں کرامگانیگاں، ٹیٹل و مورتاں سر شمانیگاں۔ جن مزن پادینکیں ہمک بیگاہ، کاینت نندنت منی گورو گیگا۔ دیر کتگ ہوتیں حمل و تیگا، بانکا گوشتگ مہلمانیگا۔ نے وت کیت نے محرمے شخصیت، نے دپے امبوہیں رسالتے، نے کہ وتی بورا چاکراں یکے، نے وتی بورے چاکراں یکے، دستی پہ مالی میڑوے بنداں۔ زردے پہ براتی مجلسے وش انت، یا منی سوراں ناپسند آئی، یا دگہ دوستے شرتریں گندی۔ گوں ہمے گالاں جہجتیں مردی، زرت کمانی و جابوئے رندی، لوٹتوں میرزائی کمیت کوشیں، کشت گولانی پیل پتن نیشیں۔ و زین و من چکا دات مگل ساچیں، پاد و من تاسیں دورواں داتیں۔ شپ اول پاس و ماہکان رنگیں، شپ اول پاس و ماہکان رنگیں، من چما پنی کنڈگ ء کلاں۔ شپ اول پاس و ماہکان رنگیں، سردیان شور دات سیاہ پلنگ ونگیں، من چما پنی کنڈگ ء کلاں۔ شیر چما سوائی تڑیں گوراں، نارگے جنت و ہر گورا سریت، مرد و نامرد ء زہرگا دریت۔ شیر چاریت کہ لہمگیں مردے، بز شپانکی و گوکی گوالے، یا جنوزامی ہامدپیں بچے، گوں اول ہکلی بسرمیناں۔ گوں کشے کلی ء بروت لوگا، عقل پرت شیر شکارانی۔ من املے جیئنداں مڑایانی۔ سیجن ء جود و واجہ بورانی، یکے ماں ہند و یکے ماں سندیں، یکے ماں نامانی بسول نودیں، ہر سہیناں من یک شپے گنداں، انگت پہ دزی اندرے ننداں۔ منی تیگ نرنڈیت مسرومگیں جتکا۔ او منی واجہ شر و شاہیگیں، اگاں منی ہلماسیں رہے کارے، من گردنا کانڈیلی نترنزیناں۔ گڈا بمبو ء ترشیپوں حرام باتاں۔ گڈا بمبو ء ترشیپوں حرام باتاں، امل تئی مسک و پاگ ہراسانی۔ زی چما بکال ء گورا گپتا، من تئی ہلماسیں رہاں ریتکاں۔ برستگیں ہشگردوں چڑائینتاں، اردکیں دستاں ماں ہڑائینتاں، برت گوں نرشیرا مڑائینتاں۔ گون ات شیرا شش سلاہ شلیں، چنگل چارین و نیشتاں بلیں۔ و چار و پنچ گلبوگ منی وتی الینت، اژدیا شلیں گونڈلاں پرینت۔ من برتوں شیر ء دست گشادانی، گوں تنوباں مینتنت شادانی۔ ایمہوں گپتاں دوست و سیادانی، پہ منی دیما درکپیت جانی۔ اسپری سیوائی جگیں گپتاں، جوہریں تیگ گوں کارچ و کاٹاراں۔ چہ منی دستا گپتاں گموارا، برتگے بالشت ء سرا مارا۔ من نشت و نرشیر ء کسہوں کشتاں، گوں زبادانی بانکا گوشتاں۔ رم کنت چو مرگا ہواہیگیں، گرد ترینت دست ء باہوگاں۔ جنتے ماں چینی کاگدیں دیماں، جہلا ماں سرزاناں پنیریناں، ہوئے ہوئے کہ من باتاں۔ جنتے ماں چینی کاگدیں دیماں، جہلا ماں سرزاناں پنیریناں، ہوئے ہوئے کہ من باتاں، ہوئے من باتاں گوں وتی کاراں۔ درد وارت منی چک و گردن گوں ہاراں، درد وارت منی چک و گردن گوں ہاراں۔ من نیم شپی شوہاز ترا داتاں، تو مپروش دست ء لولویں گباں۔ تو مپروش دست ء لولویں گباں، آپ مکن سرزاناں پنیریناں۔ باز بری مرد و شیر شکارانی، گوں ہمک شیران کننت گاڑی۔ امل و شیر ء گشتگیں گالاں، گوں ہمک ہاتونیں جناں پاسکاں، گوں ہمک ہاتونیں جناں پاسکاں۔